السلام عليڪم سنگت. وعليڪم السلام بابا ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ چڱا ڀلا. ٻيو خير آهي ابا. ها الله جو ڪرم آهي بابل هن ڳوٺ جا ته ڪون ٿا لڳو. نه ڀائو مان پري جو آهيان. ها ڪير ۾ آيا آهيو. بس ائين شڪاري ماڻهو آهيون ڪڏهن ڪڏهن مڙئي نڪرندا آهيون شوق خاطر. شڪاري؟ ڇا مطلب؟ اصل ۾ آهين صفا جنڊيء لٿل ڀائو. ها الله جو ڪرم. ها نه؟ ته ساڻي ڪوڙ وري ڪهڙو آ؟ ها صحيح. مان ڪندو آهيان اصل ۾ چورايون. اڇا. ها. بس هاڻي اهو آهي ته ڪو ڪهڙو ڌنڌو ڪري ڪو ڪهڙو ڌنڌو ڪري بس حساب ڪتاب وٺڻ وارو ته مالڪ آ. روڊ ناهيون ڦريندا ۽ مال جي چورائي ڌوري ڪڏهن ڪڏهن جيڪو ڪندا آهيون. ها. ڪلهه رات مڙئي ڇڪو لڳي ويو. اڇا. پوء مينهن هڪڙي ڪاهي وئي. پوء مينهن ڪاهي ۽ مالڪ کي ڦوڙاٽ ٺوڪي ۽ نڪري ويو. اڄ وري به مون چيو خبر ڪڍان ڪا ڳالهه ڪا چور ڦر ته ناهي ٿي. اڇا ها ته تو مينهن چوري ڪئي آ. ها مينهن. اڇا جتان تو چوري ڪئي ڀلا اهو دروازو سائي رنگ جو هو؟ ها سائو هو. مينهن ڪاري رنگ جي هئي؟ ڪاري رنگ جي ڀيڻا تون ته ڪو صفا مون وانگر شڪاري آهين ٻيو ڇا توکي ڪنهن ٻڌايو ڇا؟ ڳيچيء ۾ زنجير پيل هيس؟ هوس هوس زنجير هيس. اڇا زنجير. لڳي ٿو ته چور ڦر ٿي آهي. ۽ تو ان مالڪ کي ڏنڊو هنيو هو؟ ڏنڊو هنيو. اڙي ته خدا جي مار پوي امي منهنجي هئي اهو ڏنڊو تو مون کي هنيو هينئر ٽاڪا هڻائي آيو آهيان. ها ها.